لانگ کری کھڑائی پیوں، اتھاں روٹی پکیندے، اتھاں لاتھن سامان وݙیاں۔ اے ہے ساݙی مل، اتھاں اساں اندر کم کریندوں، اے اتھاں اندر کم کریندوں اساں۔ تے اتھاں ہن سارے کمرے، اے کپڑے سکدے پن۔ آ دوستو ݙیکھ گھنو، اے ہن مشیناں، اے جیڑھے چلدے پن نا اتھاں، اے چاولاں کوں ہݨ بݨیندے پن، چاولاں کوں ݙیکھ گھنو۔ اے چاول اتھاں چھوٹے وݙے انج نکلدے پن۔ اے نکے وݙے گھنو، اے نکا ہے جیویں تھوڑا۔ تے اے ہن نا جیڑھے مشیناں، اے چاول پئے بݨیندے، کہ نکڑے چاول انج، کالے چاول انج، تے جیڑھے بھلا مقصد جیڑھے صحیح ہوون او انج، صحیح بݨ تے نہیں ہوندے، اے ہن اوہے۔ اے وی آئے پن، انہیں وچوں نکلدن تھوڑے کالا داݨا جی ہوندے، کالے چاول انہیں وچ۔ اے تھیلے لا۔ اے نجرا اساں چیندے کھڑوں اتھوں کر تھوڑے۔ اے ݙو بندے چویندے کھڑن، پرویز رہنا پئے۔ اے چا تے ہݨ حوضی پیندے کھڑوں اساں اتھوں کر۔ اے نہیں، حوضی پیندے کھڑوں دوستو، ݙیکھ گھنو۔ اے نا میں بوتا، اے نا حوضی پیندے کھڑوں، ہک حوضی۔ اتھے کرو، اونکوں بھریندے پئے ہݨ۔ پارے بھر ڳیا تھا میرے والا، ہݨ اساں کے والا بھر ڳئے، نکلے ودے نہیں تاں۔ کجھ بندے چا ڳئے تھے، جیڑھے توڑے خالی تھیندے پئے نہیں رکھیندے کھڑوں۔ اے ہے سارا اتھاں ماحول، اتھاں کم کریندے رہندوں۔ اے لاتھے نے۔ اے بوٹے سارے لاتھے نے اتھاں۔ اے ٻوری ہے، ٻوری جیڑھے ݙیہدے پئے ہو نا۔ اے ہے 100 کلو والی ٻوری۔ جیڑھے چیندے کھڑوں ہݨ۔ اے ہے 50 کلو۔ اے ہے حوضی، ݙیکھ گھنو۔ اے ہے حوضی اتھے سویرے فل کیتا ہا ایکوں۔ سویرے فل کر ݙینا ولا اساں کے۔ تے کجھ مال ڳیا پچ۔ ولا اساں کے ہݨ پا کے۔ تے اساں کے روٹی کھاواں، روٹی کھا تے ولا ہوں۔ ولا ہݨ جیڑھا بندہ اساں کے حوضی پا کے۔ 50، 60 توڑا ہے۔ 50، 60 توڑا ہے، اے اساں پا کے اساں کے دوستاں کوں ݙس گھنو جو اساں اڄ اے کم کریندے۔ سارا کم ایہو ہے دوستو، ݙیکھ گھنو۔ اے نے جیڑھے دھانگ لڳے سن توڑے۔ اساں اے دوستاں کوں ݙکھلا گھنوں۔ دوستو، اے جتھاں اساں رہندے پیوں، اوہا مل ہے۔ اے مل دا ماحول تاں ݙکھلا گھنوں اڄ۔ تے اے جتھاں اساں رہندے پیوں، سارے کوارٹر ہن، جتھاں کمرے ہن ساݙے، اے ہن۔ رہائش ساݙی اتھیں ہے۔ اے لڳا پیا تنور، اتھاں لانگ کری کھڑائی پیوں، اتھاں روٹی پکیندے۔ اتھاں لاتھن سامان وݙیاں۔ او ہک دفتر ہے۔ اے رہنے ککڑی دا دفتر ہے، ٹھیک ہے نا۔ اے ہے ساݙی مل، اتھاں اساں اندر کم کریندوں، اے اتھاں اندر کم کریندوں اساں۔ تے اتھاں ہن سارے کمرے۔ اے کپڑے سکدے پن۔ اڄ سورج لہندا۔